Elhamdülillahi Rabbil alemin ve salatu ve selamu ala Resulina ve Nebiyina Muhammed ve alihi ve ashabi ve etba'i ile yevmiddin. Amma ba'd. Men. Edim en naxwin min melar. Belê. Me got kî me pêşî de gotiye tealluqa bil xeyrî. Te tealluqa bil xeyrî me got du mana jek jê dudoyî hene. Yek jê xeyru mesbuqin bil adem ve huvel wacibu bi xeyrihi. Belê. الواجب بغيره يمكن أن ينقسم إلى غير مسبوق بالعدم وهو الواجب بغيره دائما وإلى مسبوق بالعدم وهو الواجب لغيره وقتا ما. Belê. Ama diyor. İla anigo ki sümme sümme ekkede. Belê. Zalike cemeguk evana nekaji taalluqa taalluqa fi'li bimef'ulê ve. Ev taalluqa neka di şu wextî de ve pêve digire ew taalluqa wî dewam dike ve yaxud pêve girt wî çêkir şûna daha taalluq bi qede çiye çi behse ew behse. Belê. Me got أن التعلق بالغير للواجب بغير أولا وبالذات وللمسبوق بالعدم ثانيا وبسببه. Tamam. ثم بسبب الوجوب بالغير. Eh. أولي أولي التعلق بالغير يجبو واجبي بغير أولا بالذات وجبو مسبوق بعدم رأي ثانيا وبسببه بسبب واجبي بالغير. ثم أكد ذلك تأكيدا بأن التعلق ليس للمسبوق بالعدم بسبب كون مسبوقا بالعدم. تعلق بمسبوق بعدم را تعلق فعلي بمسبوق بالعدم را نجمك مسبوق بالعدم يتعلق بالعدم. ليش ليس بالمسبوق بالعدم بسبب كون مسبوق بالعدم وذلك براوسة تعلق فعلي بمسبوق بالعدم نجم مسبوقيته بعدمه لأنه لو جاز أن لا يكون في حد نفسه واجبا لغيره غير كي أب مسبوق بعدمه أن لا يكون في حد نفسه واجبا لغيره. خد حد نفسه خدا واجبا لغيره نيم. يعني سيدة والله ملكي دقارة كالسي ربي. تعلق ليس للمسبوق بالعدم بسبب كونه مسبوقا بالعدم وذلك برا حقيقة تعلق مسبوقيته بعدمه بل لأنه لو جاز أن لا يكون في حد نفسه واجبا لغيره أجر مفعول ده حد نفسه خدا اگر لا يكون في حد نفسي واجبا لغيره اگر واجبش بو غيراني وجوباويش بو غيراني به يعني هاتناوي چبوناوي نش بو غيرا به يعني غيراوي چه نكر به بل كان واجبا لذاته واجب لذاته به مع كونه مسبوقا بالعدم اگر تو مسبوق بعدم بجي لم يكن له تعلق بالغيره واجبا لذاته به ولو يعني واجبا لذاته مسبوقا بالعدم مش خدتنا ولو مسبوق بعدم بيجي تعلقه بغيره بتنا شيء واجب بذاته مالي وجوبه بذاته احتياجه بالغيره بتنا تمام. فقد بان اذا ظهر بك ان هذا التعلق هذا التعلق بغيره بسبب الوجه الاخر سبب وجهك الدنيكاية. يعني نفس سبب كوني مسبوقا بالعدمية. تمام. إجا أي بسبب كوني واجبا بالغير. واجب بغيره. بك واجب بغيره لو ماكو تعلقي بغيره. إذا ثبت هذا يعني. Efendim. Yani vaciben bil gayri aynı zaman mesbukan bil ademiye, vaciben bil gayri, müteallikun bil gayriye, vaciben bil zati, vaciben bil gayri. Avana karşı evin. En önemlisi evet şu an. Benim. Bele. Bele, bele. إذا قوتش وإذا ثبت هذا ثبت أن التعلق بالغير يكون للمسبوق بالغير دائما. تعلق بغيره جبو كونه واجبي بالغير. وقتك ثبت هذا ثبت ثابت بك أن التعلق بالغير يكون للمسبوق بالغير دائما. بله. وأبيكو مسبوق بغيره تعلق بغيره جبو. بله. تعلقي بغيره لا في حال حدوثه فقط. تعلق بغيره جبو مسبوق بغيره دائما أو تعلق نر حال حدوثه بتني ده بل في جميع أوقات وجوده تمام وقت وجود حالة وجودة تعلقي بغيره. ثبت أن هذا التعلق للمفعول كائن دائما. واجبي بالغير به ثابت بكو اف تعلق ان التعلق للمفعول كائن تعلق للمفعول دائما. تعلق بخيره للمفعول ايش مفعول راكو هي؟ ابي دائما. تمام. بخلاف ما ظنه الجمهور. قلنا في حالة حدوث الثانية. حالة حدوث الثانية ده نعم. ثم ذكر أن علة التعلق لو كان أيضا كون المفعول مسبوقا بالعدم على ما ظنوه أجل تعلق التي تعلق مفعول بفاعل أجل لو كان أيضا يعني وكي سواء أن هذا التعلق كائن دائما وكي دائمي كان أجل ديسا مسبوقا بالعدم. شو ما تعلقه بلا مسبوقا بالعدم هو وصل كريه. أن علة التعلق لو كان كون المفعول مسبوقا بالعدم على ما ظنوه أو هذا لكان التعلق أيضا دائما. يعني بلا التي تعلقك مسبوقا بالعدم ليس دائمية. ماذا؟ يعني شوا واجبا لغيره تعلقه بدائمية. أجر علة مسبوق بالعدم بديش أو كوي تعلقه دائما. ماذا؟ لأن هذه الصفة حاصلة للمفعول المسبوق بالعدم في جميع أوقات وجوده. لأن هذا الصفة يعني التعلق بالخيرية. حاصلة للمفعول المسبوق بالعدم. تمام. ومفعولك مسبوق بعدم جميع اوقات الحدوث، يعني في جميع اوقات وجوده، يعني في وقت الحدوث وقبل وقت الحدوث. يا من في جميع اوقات وجودي تمام وقت هبوناوي، وليس خاصة بحال حدوثي فقط، بل حدوثي تعلقها. بل حتى ديجا كسانينكي حتى يكون بعد ذلك مستغنيا عن فعله. ليك اميجن والله ليك بده مستغنيش فعلت شي يعني قبل الحدوث نم متعلقين اوكي نم متعلقين بفعله احتياجي في باطنة تشكي وصلنا يعني بعد الحدوث بيجي في خاب دنيا شو ناني احتياجاوي تنيا او ثانية يعني بعد الحدوث وقبل الحدوث تر احتياجي في بله. يعني هني دبين هني دبين مثلا دئیس دبین اوه دنیای خدا چه کریه و اون دی علاقه پیتنه خدا به دنیای چه کریه اما این دی پشتی کو چه کریه و احتیاجی به دنیای به خدا تنه و خدا علاقه ناکر به دنیای آد شنجه که صحیحه درست رو بله در سمد عین ویا در باش کو تمام ve kainat واجب الوجود چه عالم واجب الوجود چه کریه اگر کی کو زوال لسر واجب الوجود تصور ببه بکرن جی دیسا علاقه دروی عالم شفتن عالم نابه يعني. Tişkî ji alemê digo nabe. Tamam. Belê kerem ket her. فهذا ثم ذك ما هذا قلنا تقرير ما في الكتاب. أما ويعترض لا، ما في الفاضل الكتاب. الشارع على الشيخ فقال. إذا ويعترض الفاضل الشارع على الشيخ سن مصنفه فقال إنه تكلم فيما لا حاجة إليه. ولم يتكلم فيما إليه الحاجة. روش بلك وذلك أنه مصنف أطنب في الفصل الثالث. دريش كيف؟ إطناب الدريش في أن المفتقر إلى الفعل في أن هو وجود المفتقرة الحاجة. مفتقرة سيريا مفتقرة. في أن المفتقر إلى الفعل هو وجود الحادث. بله. ولا حاجة إلى ذلك، ولا حاجة ذلك إلى عدم، لعدم الخلاف ولا فيه ولم حاجة إلى يتكلم. ذلك لعدم الخلاف فيه. احتياج لنا إلى ذلك. دريشكنا أن المفتقر إلى الفعل هو وجود الحادث إيجابي دريشكنا دفرد الناقة. شو هركس بيا زانه وجود حادث محتاج بر فاعل ما. ثم لعدم الخلاف في دفرد خلاف تنية. ولم يتكلم في أن علة الحاجة هي الحدوث أم لا. التي احتياجها ببالغ إلى حدوثة ويا نا. تشديدنا. أبيان نقول. والدائم هل يفتقر إلى مؤثر أم لا؟ دائم أو جي مفتقر ببال مؤثر ويا نا. وهذا هو محل الخلاف. محل الخلاف. يعني أساس خلاف دذي درذاية. هذا ومعنى معنى قول الواجب بالغير ينقسم إلى الدائم وإلى غير الدائم. ماله؟ ومعنى قوله الواجب بالغير ينقسم إلى الدائم وغير الدائم معنوي ليس إلى أن الدائم يسوء أن يكون مفتقرا إلى المؤثر. ماله؟ معنى أبك يعني الدائم جي مفتقر بالمؤثر. والنزاع يقع ولم يقع إلا فيه. نزاع وقعنا إلا دويدة. نزاع دويدة يعني الدائمية احتياجية بالمؤثر وهي تنية. إذن كان ذاتي محتاجة دويدة نزاع تنية. الدائمي دائم. وهو مصادرة على المطلوب. يجي مصادرة لسر مطلوبة. يعني لسر مطلوبة. وردة. أو ياكو گوتبه که دائم احتیاج وینی نتشتی وسا نگوتی. ما قوله إجابة سري أو كو إجابة تكو تكو معناك. قولي قلت أقول أما قول لا حاجة إلى بيان أن وجود الحادث مفتقر إلى الفاعل لا خلاف فيه فليس بصحيح. قولي شارحي. نعم، كتبي لا قولي حاجة. فاضل الشارح. قولي شارحي كتبي لا حاجة إلى بيان أن وجود الحادث مفتقر إلى الفاعل احتياجها بيانا. إذا خلاف في خلاف الثنية فليس بصحيح، خلاف الهين. أبيان ليس في خلاف فليس بصحيح. كما لأن منشأ الخلاف هو أن المفعول في أي شيء يتعلق بفاعله. يعني حال حدوثه يا نفع حال حدوثه ده، بلى. حال الدوام حال حدوثه كي جاي يتعلق. فذهب فذهب الحكماء، بلى. الحكماء إلى أنه يتعلق به في حال وجوده. ساذجت حال وجوده متعلقة. سواء كان المتعلق حادثا أو غير حادث. متعلق حادث غير حادث، حال وجوده ده يتعلق به في حال وجوده. مفعول بحال وجوده ده خوب چه بدگره؟ خوب فعله بدگره. وذهب الجمهور إلى أنه التعلق أنه مفعول يتعلق به الفاعل في حدوثه دون وجوده. يعني مفعول خوب فاعله با دگره ده حال حدوثه نه حال وجوده ده. ده حال وجوده ده مثلا تختنه. تختي تانه. دنگم تيته. Texte va wücuda texte heye tiştê wan heye ti halê ku bibe textê razanê taaluqê fealê. Bele bele. Di halê wexta textetiyê di halê wî de tune ye. Kema heka eşşeyxu anhum ji cumhurî hîkaye kiriye fî sedrê nemtî di serê vê nemtê de. Belê. Ve yehterife bî hada el fadil û wî fadilî bi xwe jî qebûl kir. Belê belê. Ve kana min el wacibi en yuheqiqa el heqe fî zalike. Wacib ew bû gere tehqîqa heqê bikirina. Heqeqa fîl fasl salis ennehu yeteallaqu bihi fi wucudihi. Gotibû di wucuda xwe de jî Mef'ul yeteallaq bi faile ve xwe diget hebûna xwe de. Negotiye di hudûsa xwe de. Yanî di daîmî muhtacê bi xwe pê ve diget. Innehu innehu ihtace ila beyani enne sebebe tealluqi hadel wucudi bil faali ma huwe. Ew hinik dibin hudûs, hinik dibin wucûd. Tamam na na îca tealluq çi ye? Beyan Tabii sebeb bike. Tealluq sebebê tealluqê çi ye ka? Tabii bike. Hink dibin hink dibin ki hudûs, hink dibin wucûd. Îca simeynehu Yehtace ila beyanî, Musenif muhtacê bal beyana enne sebebe tealluqi hadel wucudî bil faali sebebê tealluqê çi ye? Çi ye? Yani hey tealluqa bi faalê ve heye ama sebeb çi ye? Erê. Ji xwe dirêj kiriye. İz lem yekun wucudu mutealliqan bil faali keyfe ittefaqe. Belê. Ma çawa çê bibe wucud mutealliqê faalê ve nîne? Liyezhura min zalike ji bo ku ji wê tealluqê zahir bibe newsa ye. Liyezhura min zalike ji bo viya zahir bibe. Enne tealluqa hasile fi cemî ewqatî hadel wucudî ew fi weqtî hudûsî feqet. Yanî sebebê tealluqa hada vê wucudê bi faalê ve Ev wucude ya hudûs a. Dibe ki yanî ku enne tealluqa hasil fi cemî ewqatî hadel wucud ew fi weqtî. Belê wucudê de ya di weqtê hudûsê tenê de. Fe inne matlubehu yetimu bidalike. Matlubê misenbê bi viya tamamdır. Yani tamamı halê vücudi de ve yaxud halê hudûsê de. Febeyyenehu fi hadel fasl vê feslê de beyan kir ve lidalike ji bo ku dê feslê de beyan kir semma û teslîma vê feslê kiriye et tekmîle. A vê tekmîle dan. فلما ظهر أن سبب التعلق هو الوجود بالغير ظهر أن الواجب بالغير سواء كان دائما أو غير دائم متعلق بالغير في وجوده ما دام موجودا. واجب بالغير چه دائمی به چه غیر دائمی به. واجب بالغير متعلق بالغير هبونا خدا چه هبه چه تنه. حتى که هبه. وهذا مطلوب الشيخ مطلوب مصنف وأما البحث عن علة الحاجة التي احتياجها مفعول بالفعل يعني شما محتاجة؟ أهو الإمكان أم الحدوث؟ من هذه أما البحث عن علة الحاجة فليس بمفيد في هذا الموضع. تمام. ما لأن علة الحاجة لو كان هو علة حاجة الحدوث وكان المحدث محتاجا في جميع أوقات وجوده لم يكن للشيخ ها هنا بالضر. هذه أب أبي كي ناقينا مصنفين. يعني أجر كي التي حدوث علت حدوث به ومحدث محتاج به تمام اوقات وجود خدا ببال فعله و ابي ضرر ناقينا مصنفين. تمام. ولو كان اجا علت احتياجي هو التي احتياجي الامكان به وكان الممكن غير موجودين وغير متعلق بالفعل لم يكن بنافع له أبي منفعتنا لم لذلك لم يتعرض الشيخ لهذا البحث. Behsa sebebê illetê ra, sebebê tealluqa illetê ra behsê nekiriye. Nekiriye bele. Yani ku bibe sebebê tealluqê ewa bi xeyra va ye, tealluqa bi xeyra va ye. Ve evê tealluqa nika tamamê ewqatê xwe da ke ev ya nika zirarê nagîna musannifê. Ama eger ku tu bi imkan e û mumkin jî ne mewcûd e û nem tealluqê faalê ve ye, ev ya nika fayda musannifê tê tune, felîzalike lem yetearrad şeyxu li hadel bahsî, vê bahsê re xwe erz nekir. Bele. Ve ema qewluhu qewlê Fadilê Şarih. İnnehu musannif lem yubeyyin enne daime hel yefteqiru ila muessirin em la. Yani belê müteelliqê daîmî di her cemî'l ewqat a ew miftaqirê yefteqiru ila muessirin em la. Me got ki muhdese, muhdesê me bir anlık heye, wacibin bil gayrî daîmî heye, wacibin bil gayrî wextemal heye. Belê. İca ku innehu lem yubeyyin enne daime hel yefteqiru ila muessirin em la. Belê. Yani ka feleyse bi şeyin eyda ez jî tu feydekî tê. Tamam. Çima? Çima li ennehu musannif beyyene enel vacibe bil gayrî la yunafî daime. Wacibê bil gayr münafiyê daimê nîne. Yani daimil tealluq be jî ne münafî ye. Ve enne illete tealluqi bil gayrî hiyel vücubu bil gayrî. Ha. İlletê tealluqa bi gayra vücuba bi gayra. Yani bi gayra wacib dibe, bi gayra tê meydanê. Belê. Bi gayra wacib be ê wî tealluqa wî bi gayra daîmî. Belê. Feddaimu in kana waciben bi gayrihi kana mufteqiran. Rast. Ve illa eger ku wacibê bi gayra nîbe fela. Ne muftaqir ne muftaqir e jî belê. Ku wacibê bi gayra be muftaqirê bal gayra be. Ku ne wacibê bi gayra be ne muftaqir. Belê. هذا القدر كاف بحسب غرضها هنا. Tab garada musannifê ev ra yeterli ye. Belê. Em herin. Tu zanî, Xwedî bes e. Xwedî bes e bila li vir. Tamam. Esabekum Allahu xeyren kesîran.